يڪي بجلي ڪونه هئي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ٻيو خير آ بابا؟ خير دعا آهي تنهنجي. اڇا يار توهان ۾ هڪڙو ڪم هيو سائين اسان جو. توهان ڪير هئا؟ نالي کي ڇڏيو دير ٿي ويندي منهنجو ڪم هيو توهان ۾ اگر جو ڪيو ته پوء چئون اسان. ها ڪنداسين حڪم ڪيو مسئلو ڇا آهي؟ مڃيندؤ معنيٰ ها ڪندؤ نه سائين؟ پٽ هاڻي آيو آن ته منهنجي وس ۾ ڳالهه هوندي ته مان ها ڪندم نه. سائين ڪم مان توهان جيڪو آهي نه ڪندؤ ڪرڻ جهڙو آهي معنيٰ توهان ڪندؤ به سائين. ها بابا چئو ڇا مسئلو آهي؟ پوء ناراض ته نه ٿيندؤ نه سائين؟ اري بابا ناراض ڇو ٿيندم تون منهنجي لاء ڪم جي لاء آيو آهين نه. جي ها. پوء ٻڌاء ته سائين ناراض ڀلا ڇا جڳهه ورتئي ڇا مان کان. الائي سائين هاڻي الائي سائين هاڻي ئي معنيٰ ٿورو تيز ڳالهايو ٿا نه مان کي ڀؤ ٿئي ٿو معنيٰ ڪاوڙ نه ڪيو توهان وري. الله. نه هونء مڃيندؤ سائين توهان مان کي پڪ آ توهان معنيٰ مڃيندؤ ها ڪندؤ سائين. اڙي تئو مليائي ته ڳالهه ئي ڪر نه مسئلو ڇا آهي مڃيندؤ نه مڃيندؤ ڇا مسئلو ڇا آهي. اصل ۾ سائين مان کي ڀؤ ٿئي ٿو ناراض نه ٿي وڃو مان کي وري اهو لڳي ٿو. گهري موچڙا کائين ٿو يار هاڻي هروڀرو جان ڇڏائي جيڪو ڪم اٿئي ٻڌاء يار. معنيٰ مڃيندؤ. ها بابا مڃينداسين آهي ڇا مسئلو. سائين عرض اهو آ مون وٽ آيا آهن ٻه ٽي مهمان سائين. ها. جيڪو آ وري انهن کي چيو ته وري بوتل بوتل جي پيائي معنيٰ ڪو مٺائي به چيائون کاراء اسان کي معنيٰ عيد جو موقعو آ نه سائين. ها. پوء هاڻي وري جيڪو آ مٺائي وارو دڪان توهان کي خبر آ وري ٿورو پري آ ٿورو. مان به هتان جو آهيان پرين گهٽي ۾ گهر آ. پوء وري پوء مان اهو ناراض ٿيو ڏسو. ناراض نه ٿيندم هاڻي ڊريگهه نه ڪر ڪم واري ڳالهه ڪر نه. پوء مان کي معنيٰ موٽر سائيڪل 5 منٽ کپي ها مان چيو وٺي ڪري واپس ڏيانو سائين. ڪڏهن آيو آهين پاڙي ۾؟ سائين مان کي مان 20 روز هتي آيو معنيٰ 10 12 ڏينهن ٿي ويا. مان کي 10 12 ڏينهن ۾ سائيڪل تي ڏٺو ٿي ڪڏهن؟ موٽر سائيڪل مان وٽ ڪاڏهون اچي؟ بابا مان وٽ موٽر سائيڪل ناهي بابا. ڪونه اٿو؟ نه. ڏسو اندر هجي متان سائين بيٺي هجي متان تان جي. اڙي هاڻي بيٺڪ منهنجي آ اوطاق منهنجي آ مون کي خبر آ جڏهن مون وٽ گاڏي آهي ئي ڪونه ته اندر ڇا ڀلا چاچو تو وارو بيهايو ڇا؟ بابا ناراض ڇو ٿا ٿيو مان تيل پنهنجو وجهندومانس اها ڳالهه ناهي 10 منٽ به نه لڳندا ڇڙو وٺي مان موٽ. اڙي مون کي هڙائي. بابا ڌڪ. اڙي ڇا ۾ تيل وي ٿي؟ او موٽر سائيڪل ۾. اها آهي ڪاٿي؟ اندر هوندي نه بابا. ڪاٿي آ؟ جڏهن چوان ته مان وٽ اسڪوٽر ئي ڪونهي، هروڀرو چئي ٿو ۾ ڪم آ، مني ٿئي نه مني ٿئي. اڇا معنيٰ موٽر سائيڪل ناهي توهان کي؟ نه ناهي، تئو پيو آ گهر ۾. سائين متان ڀاء جي نه هوندي هن کي به، هن کي ناهي ته هن کي. بابا هاڻي وڃ مٿو نه کاء نه اسان جو جان ڇڏائي اوجاڳائي اسان جا ڦٽائي ڇڏيائين. اڇا معنيٰ ڪونهي توهان وٽ؟ ناهي بابا هيٺ هي سڄي اوطاق خالي. دروازو آهستي سائين بند ڀڄي پوندو سائين. بابا منهنجو دروازو آ تنهنجو ڪهڙو ڪم مون وٽ موٽر سائيڪل ڪونهي مون وٽ سائيڪل به ڪونهي جان ڇڏ منهنجي بابا. بابا ڌڪا ڇو ٿا ڏيو ايڏي ڪاوڙ ڇو ٿا ڪيو ڀلا ماڻهو نه ڪري بس سهڻي منهن سان نه مان اڳ ئي چوان پيو نه توهان نه مڃيندؤ. اڙي وري جڏهن چوان ٿو مان وٽ اسڪوٽر ڪونهي تئو پيو آ گهر ۾ ملي آئي. ابا وڙهي ڇو ٿو مان ڪهڙي خبر ته وڙهندي مان نه گهران مان ٻئي ٿو گهران. هل هل مان ڏسان هل. پوء ناهي ته سڌو چئو ناهي نه ڌڪ. اڙي وڃ وڃان ٿو. معنيٰ ڪونهي موٽر سائيڪل. هل. هي ڀاڳ ڪنهن جاء جو موٽر سائيڪل ڏي هيئن ڪر هونئن ڪر. پئي ۾ پڇڙ اسڪوٽر ڏي ڀلاڻ ڪر تير ڪر. هٿوڙي کائي ڇڏيو اسان کي. ٿڪ ٿو هڻي هڪ دفعو ڏسانس سائين يار ماري به اٿو نه وري ڏسانس ٿو مهمانن کان هاڻي وٺڻو ٿو آهي نه سامان. ابو ابا هيڏي هيڏي هٿ ٿو ٻڌائي ناراض نه ٿي سائين مان چيو ٿوري ڳالهه ٻڌ نه مهمان پري جا هاڻي اگر مٺائي نه کارائيندومانس ماڻهو اتي ميار ڏيندا ته يار عيد ملڻ ويا مٺائي نه کارائي مان تيل پنهنجو وجهندومانس. ڳالهه ٻڌ، تون هن نئين پاڙو پاڙي ۾ نئون لڏي آيو آهين. ها. مون وٽ ٻچا اسڪوٽر ڪونهي، مون کي تنگ نه ڪر، مون کان ٻچڙا نه کاء. اڇا. نه کاء مون کان ٻچڙا نه کاء. ناهي مون وٽ اسڪوٽر ناهي. تڪ ڏيڻ پاڻ کي، تڪ ڏيڻ ڪيس مٿي لڳي ويندو. نه ته ناهي. ادا ناهي مون وٽ اسڪوٽر. او سائيڪل. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي ويڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڊڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي ويڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.